ھۆكۈمىتىنىڭ تۈركىيەگە ئىستىخبارات خادىملىرىنى ئەۋەتكەنلىكى ھەققىدە گەپ-سۆزلەر تارقالدى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، 10-دېكابىر دۇنيا كىشىلىك ھوقۇق كۈنى مۇناسىۋىتى بىلەن تۈركىيەدىكى كامۇسەن تەشكىلاتى تەرىپىدىن ئىستانبۇل فاتىھتا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا قاتناشقاندىن كېيىن، بىر ئۇيغۇر ئاشخانىسىغا بارغان بىر قانچە ئۇيغۇر ئايال خىتاي جاسۇسلىرىغا ئوخشايدىغان نامەلۇم ئۈچ كىشىنىڭ سوئال-سوراق ۋە تەھدىتلىرىگە دۇچ كەلگەن. ئاخىرىدا ئەتراپتىكىلەرنىڭ دىققىتىنى تارتىشى سەۋەبلىك بۇ ئۈچ كىشى ھاپلا-شاپلا غايىب بولغان. يېقىندا شەرقىي تۈركىستانغا بارغان ۋە ئارقىدىن ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەن خىتاي فوتوگراف لۇ گاڭنىڭ قولغا ئېلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكىنىڭ نيۇ يورك شەھىرىدە ياشاۋاتقان ئايالى شۈ شياۋلى خىتاي ساقچىلىرىنىڭ ئۆزىگە ئېرىنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئېغىزچە ئۇقتۇرغانلىقىنى ئېيتتى. لۇ گاڭنىڭ ئادۋوكاتى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇنىڭ بىلەن كۆرۈشۈشكە رۇخسەت قىلمىغانلىقىنى ۋە قەشقەر ساقچى دائىرىلىرىنىڭ كۆرۈشۈش تەلىپىگە ئىنكاس قايتۇرمىغانلىقىنى بىلدۈردى. لۇ گاڭنىڭ قەيەردە تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى نامەلۇم. ئۇيغۇر مېدىيا ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭ مەسئۇلى دوكتور ئابدۇۋارىس خوتەن مالايسىيادا ئېلىپ بېرىۋاتقان زىيارىتى جەريانىدا نۇتۇقلىرى بىلەن دۇنياغا داڭ چىقارغان تىنچلىق تېلېۋىزىيەسىنىڭ قۇرغۇچىسى زاكىر نايك بىلەن كۆرۈشتى. ئۇچرىشىشتا ئۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ۋە خىتاي يىغىۋېلىش لاگېرلىرى ھەققىدە مەلۇمات بېرىلدى. ترامپ ھۆكۈمىتى خىتايغا قارشى ئومۇميۈزلۈك ئۇرۇش ئېلان قىلىشقا تەييارلانماقتا. بۇ ھەقتە مىنىستىرلىقلار ۋە دۆلەت ئورگانلىرىنىڭ ئاخىرقى تەييارلىقنى قىلىۋاتقانلىقى ۋە تۇنجى قەدەمنىڭ ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىقى تەرىپىدىن ئېتىلىدىغانلىقى ئېيتىلماقتا. ۋاشىنگتوننىڭ نىشانىدىكى تۇنجى ئورگاننىڭ خىتاينىڭ دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقى ئىكەنلىكى بىلدۈرۈلمەكتە. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى كانادا پۇقرالىرى مايكل سپاۋور ۋە مايكل كوۋرىڭ ھەققىدە دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت دېگەن گۇمان بىلەن تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بىلدۈردى. تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى لۇ كاڭ كانادالىق سودىگەر ۋە كارخانىچى مايكل سپاۋور ھەققىدە لياۋنىڭ ئۆلكىسى دەندۇڭ دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى، سابىق دىپلومات مايكل كوۋرىڭ ھەققىدە بولسا بېيجىڭ دۆلەت بىخەتەرلىك ئىدارىسى تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بىلدۈردى. ۋىرگىن گالاكتىك شىركىتى يەكشەنبە كۈنى قويۇپ بەرگەن يولۇچى ئالەم كېمىسى ئۇچۇشنى مۇۋەپپەقىيەتلىك تاماملاپ، مۇۋەپپەقىيەتلىك قوندى. ئالەم ساياھەتچىلىكىدە تۇنجى بولۇپ قەدەم ئالغان بۇ شىركەت بۇنىڭ بىلەن خېرىدارلارنى ئالەم بوشلۇقىغا ئېلىپ چىقىشقا تېخىمۇ بىر قەدەم يېقىنلاشتى. توشۇغۇچى ئايروپىلان ئالەم كېمىسى 2 ناملىق بۇ راكېتانى تەخمىنەن 13700 ئېگىزلىكتە قويۇپ بەرگەن. سېكۇنت ئىچىدە بۇ راكېتا ئوت ئېلىپ، 82 كىلومېتىردىنمۇ ئېگىز بىر نۇقتىغا چىققان. ئالەم كېمىسى ئاۋاز تېزلىكىنىڭ 2.5 ھەسسىگە يېتىپ بېرىپ، قايتىدىن ئاتموسفېراغا كىرگەن ۋە بىر قانچە مىنۇت ئىچىدە يەر يۈزىگە مۇۋەپپەقىيەتلىك قونغان.